السلام عليكم جميعا إخوان أخوات، جمعة طيبة ورمضان مبارك كريم. دخل عليكم الصحة والسلامة يا رب يا كريم. اليوم كما كتشوفوا بيتزا أحلى من بيتزا المطاعم. بيتزا خليكم معايا حتى في هذا الفيديو باش تشوفوها كي كندير المراحل ديالها. غندير من نفس العجين هاد البيتزا ودي بان اون برغر. نتمنى ان شاء الله اللي اول مره كيشوف القناه ديالي ما يخرجش تيتابونا ويفعل الجرس ويبارطاجي. الناس اللي كاينين ديما شكرا لكم، شكرا لدعمكم. نتمنى ان شاء الله ما تخرجوش نتوما تسبارطاجيو ولايكي وما تنساونيش في اللايك. يلا نبداو الوصفه على بركه الله. البنات دونك كيما قلت لكم مقادير ديال العجينه العجيبه اللي كندير. العجينه 10 دقائق كندير فيها 2 كيسان ديال الماء دافي. بسم الله. الكاس الثاني، غادي نزيدها البنات معلقه كبيره ديال الخميره الفوريه، غادي نزيد 2 معالق كبار ديال حليب نيدو، حليب بودره، وغادي نزيد معلقه ديال السكر سنيده باش تفاعل هذيك الخميره. هانتوما البنات راه ما كنديرش معلقه عامره بزاف لانه كنبغي البيتزا تكون مالحه. فوالا نخلطوا جميع هاد المكونات، غنغطيهم بالفيلم اليمونتير وغنخليهم 10 دقائق يرتاحوا. بلوتو سمحوا لي غادي نزيد كاس ديال الدقيق. هذاك الكاس اللي عبرت به غنزيد كاس واحد. فوالا البنات ها هو كاس ديال الدقيق هو اللي غنزيدو. دقيق بيان سور ملي كتشريو راه كتغربلوه وكديروه في شي طاسه. فوالا غنخلط جميع المكونات. سمحوا لي راه لا كوزين ديالي عاطيه على الشارع، بلوتو في ريزيدونس ولكن عاطيه على الزنقه. ما كنت على الشارع ما غاديش تسمعوا حتى حاجه من هضرتي. فوالا غنفيلميو هذا الخليط وغادي نخليوه 10 دقائق تيخمر، وديك الساعه نشوف واش غادي نضيف فيه. فوالا درت ليه الفيلم اليمونتير وغنخليه. الوغ البنات دابا كما كتشوفوا هي راه ضاعفت الفوليوم ديالها، شفتوا كي ولا تفاعلات. الوغ غنزيد على 2 حتى 3 الكيسان ديال الدقيق على حسب الدقيق اللي عندكم، ونصف كاس ديال الزيت. هاني درت انا 2.5 تنشوف شحال خصني. غنضيف الزيت نفس الكاس غادي نعبر فيها البنات. فوالا غادي نخلط الجميع، ولا خصني دقيق غنبقى نزيد فيغ ميزور. غندير مليحه، غنضيفوا القليل من الملح صافي، وغادي نخلطوا العناصر كامله. فوالا اون فوا كتخلطوا هاد العجينه البنات راه ممكن تخدموا بها سور بلاص. هذه هي اللي نفعتني لا بيريود فاش كنكون خدامه، كندخل كندير سميتو هاد الخليط، كنخليه يرتاح بين ما نمشي نبدل حويجاتي ونمشي نقاد اموري ونرجع. عندكم مخلط الكهربائي، انا راه يلاه خويت ليه بلاصتو. هنا كان عندي فران صغير، دابا ملي خدمت الفران الكبير غادي نهبط العجانه. فوالا غادي نبقى نزيد دقيق وغادي ندخل يديداتي هما باش غنخدم، حيت هما اللي كيبردوا ليا القلب. فوالا دونك غادي نبدا نخدم بيديا. البنات نظرا لطلب واحد 2 متتبعات بغاوني نعود ندوي بالفرنساويه باش نفسر لهم. Donc là, je suis en train de préparer une pâte à pizza. C'est une pâte magique qu'on appelle une pâte de 10 minutes. Donc normalement pour la préparation au début, j'ai mis 2 grands verres ou bien 2 moyens verres, mais vous travaillez avec le même verre. Donc d'eau tiède avec une grande cuillère de levure sec et puis séchée. Et puis j'ai mis une cuillerée
une cuillère, une grande cuillère de sucre semoule, pas trop rempli. J'ai mis un verre de farine. J'ai mis 2 grandes cuillères de lait en poudre. Et j'ai mélangé le tout, j'ai laissé reposer. Après 10 minutes, donc je viens de rajouter 2 verres et demi de farine, un demi-verre d'huile de table ou bien d'huile d'olive, ça dépend ce que vous voulez faire avec. Vous pouvez faire avec des hamburgers, vous pouvez faire avec des petits pains panini, vous pouvez faire avec des pizzas. Et si vous ajoutez juste le sucre, vous pouvez faire avec des trucs sucrés farcis. Sinon, c'est des trucs salés, farcis, mais c'est une pâte qui est très malléable. Une pâte géniale. J'appelle ça la pâte magique. Voilà, je continue à ajouter la farine. Donc, au total, je vais ajouter 3 verres et demi de farine. Plus le premier verre que j'ai mis dans le mélange avant les 10 minutes. Et voilà, donc la pâte, dès que vous la rangez, elle est prête à être utilisée. Moi, je vais l'utiliser aujourd'hui pour une pizza, comme Pizza Hut. Une très bonne pizza que j'ai déjà faite, que les enfants encore ont demandé. Donc voilà. Alors البنات هي من بعد ما جمعناها هي جمعتها درتها في البلون طرافاي راه نقي حطيتها فوق هنايا راه نقي فوالا غادي نخدمها على هنايا انا كي كنخدمها سي بون كندير لاطا كندير فوق منها البابي كويسون وكنيطالي لاباط وكنبقى نعمرها غادي تشوفوا معايا جميع هاد المراحل. Voilà les filles, donc la pâte elle est prête, donc elle est prête à utilisation. Je l'ai mis sur le plan de travail, il est bien nettoyé et tout. Donc après je vais commencer à la travailler sur la plaque directe avec du papier cuisson et vous allez voir comment je vais faire. Alors le net, je vais la découper en deux. غادي نحاول نديرها لا فورم ديال لاطا نتوما غتشوفوها. انا البنات voilà, je viens de la découper en deux. Je vais commencer à l'aplatir direct sur la plaque sur du papier cuisson huilé. Donc je vais terminer de l'aplatir et puis je vous reprends. البنات هانتوما راه غادي نكمل تقراص غادي نقرصها مزيان لان الاولى اللي كنت درتها شويه غليظه ولكن غسالها غنكمل تقراص وخليكم معايا. بالنسبه للطريف الاخر اللي بقى غادي نشدو نديرو بحال دي همبرغر ندير 4 فوالا. Voilà. غنحطهم في هاد اللاطا. Concernant le reste de la pâte, donc je vais commencer à former des petits pains hamburgers pour les enfants. Je vais les mettre dans une deuxième plaque. Vous pouvez faire avec des pains panini, vous pouvez faire avec des... Vous ajoutez du sucre, vous faites des farces sucrées. Vous ajoutez le sel, moi j'ai ajouté du sel. Vous pouvez ajouter du thym, de l'origan pour les pizzas et tout ça. Moi j'ai laissé neutre pour mes enfants, mais je vais ajouter un petit peu de thym ou bien de l'origan. Voilà. Je vais laisser lever un petit peu et puis après ils vont cuire avec la pizza. Donc moi j'ai fini d'aplatir ma pâte. Je vais laisser lever les petits pains hamburgers. Après je vais les badigeonner avec de l'œuf, un petit peu de lait. Et je vais mettre des graines de sésame ou bien des graines de pavot ou bien de lin, ce que vous voulez. Et là je vais vous préparer une sauce tomate que je prépare pour les pizzas et pour voilà, donc surtout pour les pizzas. Donc une sauce plutôt rapide pour les femmes qui sont pressées comme moi. Donc j'ai pas toujours le temps de faire la chose, je l'ai inventée et elle est très bonne. N'hésitez pas à la faire et vous allez me donner votre avis dans les commentaires. البنات غادي ندير لكم واحد لاصوص كنديرها سرعه البرق. الصوص ديال الناس الزربانين كتجي غزاله، جربوها ما غاديش تندموا عليها. Alors en ce qui concerne la sauce, فيما يخص لاصوص اللي غندير طماطم مركزه
2 grandes cuillères de tomates concentrées diluées dans un petit peu d'eau, de l'huile d'olive. غادي نخلطها مع شويه ديال الماء. غادي نزيد زيت الزيتون، du sel قليل من الملح، de l'ail en poudre شويه ديال الثوم غبره بودره، un petit peu d'oignon en poudre، ça c'est facultatif. شويه ديال البصل بودره وهذا اختياري الا بغيت ديروه. un petit peu de poivre noir. Alors je vais mettre un petit peu de thym séché, شويه ديال الزعتر البنات يابسه. Et voilà, je commence à mélanger le tout. Pour les personnes qui achètent la sauce déjà prête, c'est une bonne chose. Préparez juste la pâte. Et voilà, vous mettez la sauce et vous commencez à garnir. الناس اللي كيشريو ديك لاصوص طايبه ماشي مشكل، دونك استعملوها غادي تكون اسرع. استعملوها. انا غندير هاد لاصوص غنخليها ترتاح واحد شويه صافي. غنجيب بين ما ندير كيبغيو بحال تشيزي كرانش كيبغيو الفرماج في الجناب، غادي نبدا نخدم في لاباط ديالي. الوغ الناس ها كيفاش غادي نخدم. غندير نحاول نهز من العجين ونجبدو ونخشي الفرماج موتزاريلا. هاد القضيه الا بغيت ديروها ما بغيتوش ديروها تقدروا ديريكت بلا صوص صافي وكتخدموا البيتزا ديالكم. ها نتوما ريغاردي je mets un bout de fromage, je commence à mettre dessus la pâte. Voilà, j'ai fini de mettre les morceaux de fromage, donc je vais commencer à étaler ma pâte, ma sauce plutôt qui a reposé. راه ساليت البنات من الفرماج اللي درت في الجناب. دابا غادي ندهنها بهاد لاصوص اللي درت وارتاحت، حيت هذيك الثومه غبره كتبغي شويه ترتاح. سينو الا حكيتو الثومه عاديه ديروا الثومه عاديه كتحكوها كتعطي داك الشيء غزاله في الاول. جو في ليطالي غندهن عليها كلها البنات. تجربوا هاد البيتزا والله كتجي رائعه والله. من راه صايمه كنحلف لكم لاصوص هي رائعه وهائله. غنوريكم واحد لاصوص هي ديال الزربه ديال لي بات ولكن كتجي روعه في لي بات كلهم في اللازان. بالنسبه لهاد لاصوص البنات ما كتحتاجش ما كتطلقش في الماء. ديك لاصوص الاخرى كطيب بمطيشه محكوكه كتبقى تطلق الماء خصك تنشف فيها وسا برون دو طون كتاخذ الوقت بزاف. هذه راه سهله راه مطيشه نيت ولكن ديزيدراتي و كونسونطري محيدين من هذاك الماء الكثير. فوالا دونك وما كدير لا حرقه لا والو. حتى في لي بات راه ما كدير لا حرقه لا والو. انا مجربها وانا اكيده الا جربتوها غادي تعجبكم باقيش تستغنيو عليها. البنات غادي نحك الموتزاريلا عاد غادي نحط لا غارنيتور. غندير بصله غندير فلفله صافي. نقدر ندير شامبينيون ولا غندير الزيتون وغندير الطون. ولادي كتعجبهم البيتزا ديال الطون كندير لهم كفته مع الصغيور هو اللي كياكل الكفته في البيتزا دونك الاغلبيه كتحكم. Voilà, je vais continuer à râper la mozzarella. Si vous l'avez râpée, donc c'est mieux. Voilà, donc je mets la mozzarella et puis après je rajoute des oignons, du poivron, des olives et des champignons si vous voulez. Moi je vais pas la rajouter parce que je n'en ai pas. Et puis du thon. Si vous voulez mettre de la viande hachée, vous pouvez la mettre, ce que vous voulez. Du poulet, ce que vous voulez. Là c'est le principe et voilà, la garniture c'est vous qui choisissez. Alors voilà les filles, je vais rajouter des oignons rouges si vous aimez. Pour la garniture c'est facultatif, vous mettez ce que vous voulez. Vous laissez juste comme ça margarita, vous mettez juste du thon, ce que vous voulez vous le mettez. انا البنات غنزيد زدت البصله. بالنسبه لهاد الزواق وهاد العماره نتوما احرار ديروا اللي يعجبكم. بغيتو تخلوها هكا تزيدوا الطون، بغيتو ديروا كفته، بغيتو ديروا اي حاجه بغيتوها. هادشي كيبقى اختياري. انا هادشي اللي كندير وليداتي كيعجبهم مع الطون. غنزيد شويه الزيتون واخا كتلقايهم لا ماجوريتي كيلقيو هادشي كله. مي بون انا ما نقدرش نحطها غير فرماج ومطيشه باش ناكلو حتى حنا معاهم خضيره. هما كيحيدوا خضره حنا كنهزوها نديرو عندنا. فوالا كنزيد الزيتون. الزيتون البنات ديال الدار. جادور انا الزيتون في البيتزا. صافي بقات ليا غير الطون وغادي ندخلها ونقدمها. فوالا البنات انا غنزيد فيها الطون. فوالا
Moi, je préférais ajouter le thon comme je vous ai précisé pour mes enfants. Donc, ils adorent les pizzas faites de thon ou bien garnies de thon. Désolée parce que je ne sais pas travailler et parler en même temps. البنات غنكمل هكا غادي ندخلها للفران. بالنسبه للناس اللي عندهم فران فيه الفرفره راه مزيانه كطيب بواحد الشكل رائع. اللي ما عندوش فران فيها سميتو الفرفره غيشعلوا عليها لتحت عاد من بعد غادي يزيدوا عليها الفوق. Les personnes qui ont un four avec chaleur tournante, donc elle sort, mais pratiquement comme celle de Pizza Hut. Mais sinon, vous allumez juste le bas, puis après vous gratinez. Vous pouvez ajouter du parmesan, vous pouvez ajouter ce que vous voulez, comme fromage mais c'est après qu'elle cuit. Et la remettre au four pour qu'ils fond. Et c'est bon, voilà. Donc ma pizza elle est prête. Je vais la mettre au four. البنات هانتوما قبل ما تطيب فوالا دهنوا لي بور هادو اللي درنا هنايا في الجناب دهنوهم بالبيض باش كتجي محمره. Donc voilà, donc j'ai battu un œuf, voilà, donc pour badigeonner les bords. Et voilà, comme ça elle sera dorée. Elle aura l'air d'une pizza commandée à l'extérieur. البنات انا راه دهنتها بالبيض غادي ندخلها للفران وغادي تجيكم بحال الا كومونديتوها من الزنقه. الوغ هاد الخبيزات هما ديال الهامبرغر غادي ندهنهم فوالا. الوغ غادي ندير شويه ديال الزنجلان. عندكم زريعه الكتان ديروها، عندكم الغرين دو بافو ديروهم، عندكم اي زرارع بغيتو ديروهم ديروهم. انا عندي زنجلان. Alors je vais saupoudrer un petit peu de graines de sésame. Si vous avez des graines de lin, des graines de pavot, ce que vous voulez, vous pouvez le mettre au-dessus, ce que vous aimez. Et voilà. Je vais les enfourner et je vous donnerai le résultat. Je vais les enfourner à 180 degrés. Au début, je vais enfourner à 200 degrés, puis après, je vais diminuer à 180 degrés. Voilà, et je vous donnerai le résultat. Voilà, donc la cuisson, tu m'as chauffé le pain en burger. Ou le pizza, il y a